وعليكم السلام. سن يا بچي تكينا ستالا روتي رولا نن ما ستادا فخي تركاري جوڑا کري دا نموري لاؤگي نه زرطة منه کیجي بچي روتا پا وخورا دا گورم دو گوتي مختي روو اتو زدلا روڑم زربت پا خپلوشي تا روتي خلل دا موري ما دا خپل بچي انتظار کرو یہ واسی زما چرتا تیرے دا تھدا بیا را وار چدوان اپل شاباش بچی بس تا دی اس میں رو ما ویچ بچی میرا شی نو بالکل تیار ا بکر تے ہی گرم گرم دا برادر بچی روٹی سے مخورا کھانا چہ سر جگڑا خونی دا کڑی نو موری خبر خود خوش آلے دا خزڑا میں اسی رڑک شوی ولی سچل شوی زمان پا بچی مندی موری نن ما یو فیصلہ کڑی جسے بنن نا پس نوکری کو ما او تب نو دخل کو جامی نا گنڈی تب اخپل مو زودس کے تا پیسے گٹل خوزا ما کار دے ولی او دا سبق بس اوک وی بچی زما مٹو کلا دم را ساشتا چی زدہ خپل زوی پالے نا کولی شم او ستاد پلار یو ہی ارمانو چی زما زوی آلا تعلیم حاصل کی یو غٹ افسر جوڑ شی خو موری دا عمر ستاد کار ندے دا عمر خو ستاد آرام دے بچی پلی وزاری پا مارگا کلم نبوچ کی گی अस्ताप लार सर अमाल लव्स कड़ी चीज़ बता मंदे आला तालिम को माँ और ताना भाई और लोए अफसर छोड़ो माँ मोरे तो वो वाली ना वाखला तो रुसत बोले ताज़ा तो देसी लेते मैं प्रिखे मोरे ताज़ मत तसलाम दे खुदा है तुम देर लो बच्चा है چندر دیر داغا چا دا کولا لکڑے سوک چے خپل زان خوڑے کی خپل بچی چرم سختی تا تپریر دی خدایا زد خپل مرحب ہیچ چرم خمال حمد راکے چیز دادے دزڑو اڈکو ملاتر جوڑ شو اصلانا تیا زمون کروان رازی دا خمسا خپل کور دی نرا ما پا منت را وستی یارا مومی یوازی آگا بیمارم دا زکا میں کون نو اتوتا روی کی خدا کوئی دا دارا تا آیا چتا اور کوٹے ہوں تک جاب کس تاکہ ذرکے نشتا اصلانا دا دوم ایڈوکیشن تا دیر پارا کو چوز پا اور کشان نو کری کی مجبوری انسان دا غیلہ رکھائی ایزو ویش زمان خلا پریکٹیکل لائف اتنو تا دیر وقتی اب یا ہم زمان استاد سو دیر مختلف تھے تو خلا بری کو اگواری اس زمان ما چی زمان دی نوکران نی جس تا پشان دیر سر نو سر گلے جو دن دوارا اللہ پا خپل تقسیم دیر خپ ہوئی گی دا چاپا قسمت کے راہتو نا اور دا چاپا قسمت کے ارمانو نا ولی بھی پدے مونگا پوئی گو سمائی دیر زمان دیر سمجھ برشتا شکر اطلاع میں جو دیرے آگئی گٹی
فمان سرزم دی خطا پتا ہے چی غمون اندی دی اور تو ورد ایواز ہے پا ظاہر ہے چستا پا قسمت کی صدی آبا سنجشتا خو کی دیشی چی کم رہے مطورو با زما پا قسمت کی بھی اگر تاثر لگے بھی خو در ایک خبر پتا انسان تنشی لگے دے پر صدی سے نن سبا دنیا دہا بچا دا بچا سر چی دولت دے آپ کو دولت تو دنیا ہر سے گھٹے لیشی خو در مور ہڑے گھٹے لدہ پارا یو خندہ ہم دے رہا دا بازے کارنوں پر پیسونا دا لا پا کرم پا محدد و پا خدمت کی گئی خیر یا زمان دو مرماز غنی دی کی تاثر بیس ہو کم بیس آپ لائے چون کی طبق پر لارزا اور زور پر لار گھر چپا دینے اس کی سو پر ادھر آؤ ٹیک کی کندرا خیر څنګه چې لخي ته له ګوډي ګډي زیان زده ورنه سمارو خو یو سو سناپ فوټو نو بیا تاسو راځه کوم سي تمہیں سمارخ نہ پیجنے دا ہوڑی مشہور بلڈراموں اور پلموں نے اکٹھا رہا بیا میں سمارخ تا میں سمارخ خا خا یارو خبر رہ تو کم بچون کہ میں پہلا ذل سوک ڈرہ تا کچھ ہوں اور پس میں دیر خواہ لگے دا بس تم حل کرتے ہو سوش میں سمارخ دیگر میں تا گو رہا زبدی زی نصیدہ ٹی وی تا زمان اور تا سمالہ دا بغیر ایسی والا گاڑی بندو بس کرے دے دی گرمے کا خوب زمان ٹول میک اپ خراب شیو کما تا پتا وچی تا سرا اے سی والا گاڑی بندو بس نشتا نو ما بختل مام تا فون کرے ہو اگے بکور نہ مالا اے سی والا گاڑی را لے گلے ہو میڈم دس بچے نے کی ما دس سرا پار گاڑی را وام سی سارے بن دارے گا تے مخا مخ رینٹ کر دے اس کنا اگے نہ اے سی والا گاڑی را ولا او زما سٹوڈیو تے مخا مخ درو سی شو خوجی اے سی پکے لگی دلی لگ ضروری ہے لگ ضرور اوکے میڈم تاسو لیک ویٹنگ روم کې نه غاډي راځو ولې سي اشنا ته خو راهنه ډیر خراب پړي سوق یار دې خلکو نه خري ډيري وي اول به دې رزق پته نه لګي خو چې لګونه شهرت ته ملاو شي نو بیا ته نه سم ځان روک شي دا غي نه خو ځان ورته خو زمانه زړه وي وو دا ځان سره دې دې خیال زړه نه باسي یارو زیادت خیالات دی سکندر چی سم فخی زان لیخ پلی مورے داو گورا مورے دا انٹرویو خطر آپا سے راگلے دے داوارا تا کوا چی انٹرویو کے پاس شم اور نوکری راتا ملاو شی آخر دے خپل زد پورا کو کنا بچے مورے و زما خوگے مورے زما گرد پارا با داوارا تا نکے ولی بدر تا نکوم بچے داوا ستا خوشحالی زما خوشحالی دا اللہ دے کامیاب کا بچے مورے کل کل زے ویما چے خودے زے یو پزے دو ارسلان پیدا کرے وے یو ارسلان با دبار کارونا انہوں قریب کو لے او بل ارسلان استابق طور کی خدمت کو لے لے بنیا سما دا یو ارسلان پکار دے ماتا دا ٹول جہان نگران دے خو سوچ کو ما چے بچے تعلیم دا دی پاتی شی بس پتیل اگر خپشی مورے کہ خودے تا منظورا وا نو نبا پاتی کی جی زبا پرائیویٹ داخلہ والم ستاو دا داجی ارمان دا خام خواب پورا کوما تو انہی خپکے گی ایسی بچے کنن ستا پلار جم دے نو آغا بس سمرا خوش آلاو
چی داغا بڑو کی شان پیار سلان سم را غٹ شو آسم را غٹی غٹی خبری کئی آدھا پلے مور آدھا پلے مور سم را خیال ساتی لیشی بچے مورے ازر چکلے نکھاو اپا بد پوشے ویمہ نو ما پلے مور مل دلے دا زکا چی تا مالے دا مور می نمرا کرے دا او دا پلار می نمرا बात कर लेते प्यार कमी महसूस से शेवे न दे बोरे चित्त खुशहाल है जो पोशे ची दाजी खुशहाल है बोले चे हम तो जमा मोरे हम तो जमा दाजी زمانی میں سب پکی زمان لوز دے درسا کمان سر ڈیرہ پیسر آنا مجھتا ہی سب پکی دی دارہ تو آیا چے دخز خکولا او دخز کالے سی سرے زر او دسڑی کالے سی جو رات جامعہ پیسر دے دی نا سکندر خانہ وصلہ دے زلمی زوان کالے دے اوے چے پھزور سارمانی نہیں اگا خوانا نا استا حق دے حق پا غفتو نہ ملاوی گی حق پا شکے حق پا تروڑے اوتا تا پا تشتا دچانا پوشم دے معاشرینا دے معاشرینا بز اخپل حق توڑم چا تا جاگیدان اخپل بادشاہ نے ساس کری ولی زمین جڑا نواری چی پا خپل گاڑو کو گرزو پا خپل خط کورنو کی اسی گو
मोरे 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 वो जमा पगे मोरे मुबारक शाह सो शो सो ता जोय नो कर सो या अल्लाह स्था शुक्र दे बची दा वाला दा दमा पैसे मन लेवे दा खैरात का देर खाला मोरे और बची न दे सेकल में ले रहा ना वस्तु दा दे पंचर वाला तपरे खोदो न मोरे सेकल में खास करे چتری زما دفتر دے اگر دے ڈیل لگے دے اولا میں اچھے زب پہ وے کروں نو اپ بسونو کے زم اما سر دے وے کروں نو بسونو کرائے پیسے نو زکا میں فرض کو خیر ترخواہ سے بم دنیا اخر کے ملاوشی تو پریشان کے گما بچے ہلا دے ناراضی شاہ تخ پلی مور دے پارا تم نے قربانی آنے ورکڑی دس ما آیا مورے چکمی جبے تن خبر زکڑ دی چکمو لا سنو ستا گتلی ولدا زانے غرزے دو نہ بچ کر دے او گرزے دلی زکڑی دی اگر ٹول وجود تانا قربان دے مورے رازا سوانے گرمی دا سو پیدا دفتر تا دی تا دفتر مالی دلے دی رازا زبا دی بگاڑی کی ورسوم سو پیدل گرمی کی دی حاضر اے سی گاڑی کے بعد یخ یخ تر تا بوزم نن خوبا میں تو رسے سبا با میں سوک رسے سبا اندر پسی راشم نور وایا او بل سبا او خبل سبا او میاش پس پیا با میں سوک رسے تو ویل سا واڑی جڑ گیا سکندرہ ستاو زمان منزل یو دے کامیابی خو ستاو زمان لارے جدا جدا دی کامیابی دا پارا تا کم اللہ را خواہ کڑے دا پاغیز چگل نشنت لے او زما چې کومه لاره خوښه ده په هغې ته تلل نه غواړې نو ښه به دا وي چې ته په خپله لاره لاړ شه او زه به په خپله لاره لاړ شم زم خو درنه ځمه فرسانه کو تا ته یاد وي زما ستا تر منځ یو شرط لګېدلی او شرط دا و چې له ژوند پرې سفر کې به څوک په بله ور ټیک کوي زه خو درنه لاړمه او ته سوچ کوه سوچ خو تا نه دی کړی چې په کمې لارې ته روانې اگر تباہی و بربادی نہ بغیر ہی سم نہ دے ہسے نہ چہ دا سوچ کل درشی نو ڈیر نہ وقت شری ماں کو چرے سوچم نو کرے چہ زبا دو نظر ستا بمینے کے لیے ونے شم ارے لیے ونے لیے ونے خوز ہے ماں اور خوش پس پیدا ہوں زکا چہ ترہ تا ملاو شم مجھے کم آئیڈیل کو سے کر دیتا ماں تا سب پتا ہو چہ آدھو پر جوان کے دا سے اچانک رہتا ملاو شم ماشر خوب کم دا سوچ نو کنی چی اور دا زمان من دی مارو پیو دا تیر کارو بای دا وی دا دا منی سار کے قتم کیا نی راکے جناب بگنی زمان ہندر پیانا اور یو خبر یاد لرا مارو تستا پا مینے کی زخم الزان ہم قربانا ولیشا استاد منی زبارا بیچار جون ہم اگر سلیشا زمانہ میں انداز ہم دارا شانتی اور ستا سر اکرار پر شانتی ناز انداز ان اخری مالی مراز ختمہ تا داو آیا چی تازہ اول چر تلی لگو بس کریم بانی کچر تا بل چر تا کتا تا یاد چی یو رستا در سالی دا پر فوٹو شور اور پتا بر نا وقت شور اور دو فوٹوگرافر سرا دا ایسی والا گارڈین نو زحمت نماز تو یاد ہے کہ نا ہاں ہاں وہ نماز ہاں نو تا بنا تا آہ وہ نہ پزڑے کی ساتھ لے وا صرف مینا نو ہر سچ سے سٹاپ ہو گئی جب ایک طرح پیدا کو تو ہر سنگ
کا بچے بس کا ستڑی بچے نہ مورے پریدا زچی وڑو کیو ماں نو تا زما ڈیر خدمتوں نہ کڑی دی اس مالا کو موقع را کا بچے اس بدا تو نہ کے بل سوک بے کئی بل بہلا سوک کئی سبوں دا غریبانہ نو سوک تا پوس کئی پس اخ وقت کے خواغ خپل خپلوانم زمین تا پوستوں لگو زما انگر بس بچے اس سما دا زور زور نشتا خزت اللہ راولم چی دا کور سنبال کی نیکم دا لزا تا دا چاہی بل چیز وادا کل غوانا ماتا ہوئیم در تا آن ہوئی را تا ماتا ماتا می دیز رو ہوئی چی دار سلام بچی خوش آلیو گورم پتا نی بچے پتی دنیا کے میں سمر روزی دی بس اس کو می دیز رو دار باندی چی تا بچی خوش آلیا نی ہو گورم مورے زما بچی آر او سن دنے دا وڑی کوالی عدتو نا لتی نی دی گورا سلانا زچ بری کم دار روانی بغیر سر تم شریک شاہ مزی وکی مزی دا مزی دستا نصیب شاہ زما پرش زما مور تسے کر دے چی دا حرام ملو نوڑے ہم دخلے تنا شما چولے گورا مستر پا دی معاشرہ کی ماسٹر ڈگری ہولڈر گورڈ مجلس قریبانا بیروزگار اگر زی غریب ورز پورز خریب کی گی اور مالدارا ورز پورز مالداری گی یہ رب دی خوشانوں صرف دیوسو سرمایدارا نخ دے مونگر دی معاشرہ نخ پلک پا زورا خلو نسکندرہ زا اللہ را پا محنت او پا نصیب گوارا او دا یقین میں دے چاہ غزا ما دا مور غزا مار مانونا خام خواب رکی جن بے وفا دے سکندرہ او زا تاثر بے وفای نشم کولے یا زا غوارم چی زم وادے دے زر تر زر روشی یا آخو زم بڑا مارو خستا مور را دا شرط نیخی جستا دا پارا با جدا کنال بنگل جوڑم نو بیا بگرا تا پا نکاہ کئی مڑا یار ممی آسی زیادتی کئی یا ما تا دا بنگلو منگلو اجت نشتا ما دا پارا خمدا دیرہ دا چیتا ما سر سونا مینا کئی یا مارو مشرانا چیم دولات بندہ واری بس تے اسو روز خبر دا دا یار بنگل بیلو آخ لنو دا اگر اگر مورے تا تا دوا کرے وا نو خود یارا سیکل نا بڑ سیکل کو بچی دادا نا دفتر والا در کو نا مورے دا میں زالنا پا کستو نو آگر تو سنور کے نغدے ورکے او سب ایک کستو نو آگر کو تنخواہ خو تر رولا زما پا لاسک دی کست پا چرتا نو ورکے او زما خو گے مورے ما کمیٹیا چولے وا آگا میں روخ آتا آگا پیسے میں نغدے ورکے او چکا میں پیسے ما کمیٹی کی ورکو لے آگا پا کستو نو آگر کو یا اللہ تے زما بچی دین اپ دنیا کی کامیاب کا یا اللہ زما بچی کلم دے چا موتا جن کی یا اللہ سنگچی تی دا مور راضی دا یا اللہ تم تے راضی شا یا اللہ تم تے راضی شا دازه تا چرته راسته مارو ویم دتا ویم دتا لگ صبر وکا داسه کې مارو ته غفله نه لګي ته زما دا پارا یو پوره وې سکندرا چې ما په ځان منزل ته رسولو ته زما منزل چرم نه وې تا نه چې سما تر لاس کولې شو ا مې تر لاس کو اوس تا کار ختم دا ته څه مارو تا به ما ته یو سل ویلې به ما بدل نظام قربان کرے بھی
نو اس بدت اوے مزڑ گیا قربان ش زمادہ پارا کتا تمرا کو دے دیشی نو چلوا گولے ستا لاس پہ گولے چلول بانی ور پیگی کو سکندر سینہ باپ گولے پڑو بانی ون رپیگی او چلوا گولے گولے خوب ز ضرور چلو چتا تا اوخن چی مینا دروغم کی دیشی ما خود رسل رشتہ او مینا کڑیو مارو موری زما بچی